بھرا کم کریندا کھڑے بھائی جان، ماشاءاللہ۔ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ، گھا ٻہوں۔ واہ، کیا بات ہے بھرا دی۔ لالا، اتنی گرمی توں محنت کریندا پئیں۔ چوکھا کھیر ݙیندی ہے ڳاں؟ 3 کلو۔ ماشاءاللہ، اللہ پاک نصیب کرے تہاکوں کھیر۔ تے ماشاءاللہ، ٻیا سݨا کہ نویں تازی؟ ٹھیک ٹھاک۔ کپ گھن گھا۔ ٹمپورا۔ اے ݙیکھو۔ ارے، موبائل تلے ڈھے۔ تے گائز، ݙیہدے پئے سو۔ السلام علیکم گائز، کیا حال ہن تہاݙے؟ امید کراں تساں وی ٹھیک ہوسو، تہاݙی فیملی وی ٹھیک ہوسی۔ میں ہاں تہاݙا دوست منتظر، تساں ݙیہدے پئے شاہ جی دے ولاگ۔ تے گائز، اڄ ہی ساݙے کول ہک دوست مہمان آئے ہن، ٻہوں ہی پیارے۔ تے بیٹھک لڳی پئی ہے ماشاءاللہ، ݙیہدے پئے سو دیہات دا ماحول۔ تے نال ہک بائیک کھڑی ہے، تے نال منجے وغیرہ وی پئے ہن۔ ہک دوست آئے ساݙا اڄ، تے ماشاءاللہ بیٹھک لڳی پئی ہے چھوٹی جئی۔ تے ماشاءاللہ بس دیہات دا ماحول ݙیہدے پئے سو، گرمی دی شدت ٻہوں زیادہ لیہ اچ۔ تے ماشاءاللہ موسم ٻہوں پیارا بݨا کھڑے، تے نال تہاکوں ݙکھیندے سے دیہات دا ماحول تے فصلاں تے گھاس وغیرہ، تے نال ویندے پئے سے اپݨے دوستاں کن۔ بیٹھک وغیرہ لڳی پئی ہے، دوست احباب آئے ہن، کجھ اپݨا پرسنل ہئی میٹر پیا تے دوستاں کوں دعوت کھوائی ہئی۔ پرسنل دعوت ہے، ایویں آکھو نا، مطلب کوئی ڳالھ ہوندی ݙسݨ دی نہیں ہوندی ولاگنگ وچ، کوئی دوست احباب نال انتظام کیتا ہئی۔ تے نال ہݨ موسم ٻہوں گرمی دی شدت ہے، تے انشاءاللہ اللہ تعالیٰ کول دعا ہے بارشاں وغیرہ تے ݙسا ڳئن ترائے ݙیہاڑ نا، جمعرات، جمعہ، ہفتہ، اتوار، انشاءاللہ بارشاں آسن۔ تے بھائی جان ہوݨی آ ڳئن۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ لالا وݙے بندے بݨ ڳئے وے، آندے نہیں وے، ولاگنگ وچ نہیں وے آندے، مرضی ہے تہاݙی ہے۔ کتھاں بزی رہ ڳئے وے ساری جوار؟ گھر۔ کیا کریندے رہے وے؟ ویلے نیندر پئے رہے ہیں۔ اچھا۔ جی ہاں۔ تے اکھیں لال تھئے ہن بھائی جان دیاں۔ تے ݙیہدے پئے سو گائز۔ تے سݨاؤ بھائی جان، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی، اللہ دا شکر ہے۔ تے کیویں گزری اڄ دی جوار؟ ٹھیک۔ مزہ کیتا نا؟ آئے نہیں وے یار۔ اساں تے بزی ہاسے، چلو مہماناں اچ۔ جی ہاں۔ تے تساں کیوں نہیں وے آئے؟ کتھاں آندا پئے ہݨ؟ اچھا۔ تے گائز، ݙیہدے پئے سو دیہات دا ٻہوں ہی پیارا موسم بݨا کھڑے۔ تے دوست ویندا پئے اپݨا کوئی چیز گھنݨ ویندا پئے، سامان دکان وغیرہ تے۔ تے ماشاءاللہ تساں ݙیہدے پئے سو نال جیڑھی پئی تل دی فصل تیار ہے۔ ماشاءاللہ، اللہ پاک انہاں دے نصیب کرے اچھے، کیونکہ فصل تے ٻہوں محنت کرن کسان۔ تے ماشاءاللہ، تے نال ݙیکھو ٻہوں ہی پیارا ویو ہے، چیک کرو۔ تے گائز، نال اے تہاکوں زوم کر کے ݙکھینداں نا، اے ݙسیسو تساں کیڑھی چیز دی ہے پئی اے، کیڑھی چیز دا درخت ہے۔ گائز، ݙٹھا ہوسی دیہات دا ماحول، دیہات وچ ماشاءاللہ ٻہوں ہی پیارا ماحول بݨا کھڑے۔ تے نال ہی اساں ویندے پئے سے اپݨے دوست اونی تے سہیل بھائی ہوݨی کولوں۔ تے تہاکوں ݙکھیندے سے آئندہ وی دیہات دا ماحول تے ماشاءاللہ۔ تے گائز، جیڑھے نیو نیو ممبر آندے پئن ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ ماشاءاللہ تہاکوں ویڈیو ٻہوں اچھی لڳی ہوسی۔ آئندہ وی تساں ویڈیو ساݙی ݙیہدے ہوسو، کیونکہ ساݙے چینل سبسکرائب کر ݙیسو، روزانہ نیو ولاگ آسی، تہاکوں اپڈیٹ مل ویسی، نوٹیفکیشن بیل آئیکن کوں دبیسن، نال نوٹیفکیشن وی آ ویسی۔ تے انشاءاللہ، کیونکہ تہاݙے سارے دوستاں دی سپورٹ دی ضرورت ہے۔ اگر ہک دوست سبسکرائب کر ݙیسی تے ساݙی جیڑھا نا اپݨا کوئی ویڈیو وائرل تھی سڳدی ہے۔ تساں دوستاں دی ساری سپورٹ ہے، کیونکہ تساں دوست سپورٹ کریندے وے تے اڳے سارا کم چلدا ہے۔ تے انشاءاللہ جیڑھے جیڑھے نیو نیو ممبر آندے پئن ساݙے چینل کوں سبسکرائب کیتی آسن، لائک، شیئر، کمنٹ کیتی آسن۔ تے ماشاءاللہ ٻہوں ہی پیارا موسم ہے۔ تے نال گائز، تہاکوں ݙکھاوݨ واسطے ہے کہ انشاءاللہ نا فی الحال دیہات دا موسم ݙکھیندے سے، ولا تک بعد وچ جلسوں شہر وغیرہ دا ماحول ݙکھیسوں۔ ماشاءاللہ ٻہوں ہی پیارا ویو، شیڈ چیک کرو بس۔ تے گائز، ویندے پئے سے بھائی اونی، اونی بھائی، اونی بھرا، مرضی ہے اللہ تیݙی۔ کیا حال ہے؟ آئے نہیں وے پوری جوار یار، میں تے چلو بزی ہامی، استاد تہاݙا بزی ہے، تساں چکر لیندے وے یار، مرضی ہے تہاݙی۔ گھر ہی ہامی، میں کتھاں ڳیا ہامی یار۔ تے اونی بھرا کم کریندا کھڑے بھائی جان، ماشاءاللہ۔ کیا حال ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ، گھا ٻہوں۔ واہ، کیا بات ہے بھرا دی۔ لالا، اتنی گرمی توں محنت کریندا پئیں۔ چوکھا کھیر ݙیندی ہے ڳاں؟ 3 کلو۔ ماشاءاللہ، اللہ پاک نصیب کرے تہاکوں کھیر۔ تے ماشاءاللہ، ٻیا سݨا کہ نویں تازی؟ ٹھیک ٹھاک۔ کپ گھن گھا۔ تے گائز، پچھلے ولاگ وچ تہاکوں میں ݙسا ہئی، ویڈیو جیڑھا ویو ہے نا، ماشاءاللہ ٻہوں پیارا آندے۔ اوندی ریزن اے ہے کہ اساں ہک سیلفی سٹک منگائی ہے دراز ایپ توں۔ تے انشاءاللہ تہاکوں اڄ ݙکھیندے سے او سیلفی سٹک کی، کیونکہ ٻہوں ہی سینسٹیو تے ٻہوں ہی اچھی ہے۔ مطلب ہک ٻئی ہائی کوالٹی دی سیلفی سٹک انہاں بھیجی ہے ساکوں۔ تے ماشاءاللہ اوندے نال ویڈیو بڑی وی آئی پی بݨدی، تہاکوں سیلفی سٹک وی ݙکھیسوں تے نالے ویڈیو بݨا کے ݙکھیسوں ماشاءاللہ۔ تے نال جیڑھی بیٹھک لڳی پئی او وی تہاکوں ݙکھیندے سے۔ تے اے ݙیکھو سیلفی سٹک لڳ ڳئی۔ تے گائز ݙیہدے پئے سو، اے کر ݙتا سے فٹ کوں۔ تے ماشاءاللہ گائز ݙیہدے پئے سو سیلفی سٹک دا اے مزہ ہے، جتھاں ٻہہ کے ویڈیو تساں بݨا گھنو مرضی۔ تے تہاکوں ݙکھیندے سے ماشاءاللہ، اے ݙوجھے موبائل دا کور گھن آیا سے ماشاءاللہ۔ تہاکوں ݙکھیندے سے نال سیلفی سٹک دا نظارہ۔ بھائی جان، کیا حال ہے؟ تے گائز، اپݨے دوست ویندے پئن کجھ، تے سلام وغیرہ کریندے، ماشاءاللہ، علاقے ٻہوں عزت ہے۔ تے نال ہووݨی چاہیدی ہے انشاءاللہ، کیونکہ ہر بندے نال سلام دعا ہووݨی چاہیدی ہے۔ تے انشاءاللہ جیڑھے جیڑھے دوست میرے ݙیہدے پئن، سارے چینل کوں سبسکرائب کر گھنسو۔ ٻہوں سٹرگل کریندے پئے سے، تہاݙی محبت ہے انشاءاللہ۔ تے انشاءاللہ ہک نہ ہک ݙینہہ اساں کامیاب تھی ویسوں۔ تے تہاݙے دوستاں واسطے ہک محنت کریندے پئے سے، تہاݙا ہک سبسکرائب ہی ساکوں اتھاں گھن کے ونڄ سڳدے، انشاءاللہ گھن کے ویسی۔ تے گائز، تہاکوں نال ݙکھیندے ݙوجھے موبائل دا گھن آیا سے کور، ٻہوں ہی پیارا کور ہے۔ پیسے تے لڳ ڳئے، 450-500 روپے لڳ ڳئے۔ تے نال ہی تے ٻہوں ہی پیارا موبائل ہے، نال ہی ریڈمی کمپنی دا ہے پیا، ٻہوں ہی اچھا موبائل ہے۔ تے گائز، ݙیہدے پئے سو دیہات دا ماحول، تے نال ہی تہاکوں سیلفی سٹک ݙکھیندے سے، ماشاءاللہ ٻہوں ہی پیاری سیلفی سٹک ہے۔ تے انہاں نال ولاگنگ ٻہوں اچھی تھیندی ہے۔ اگر کوئی دوست احباب گھنݨا چاہون تاں ساکوں ݙسا سڳدن۔ اے ݙیکھو بھائی، موبائل اتھاں ٹنگ ݙتا، سٹینڈ وی لڳا ہے، سسٹم پورا۔ اے ݙیکھو، ارے موبائل ہی تلے ڈھے۔ تے گائز، ݙیہدے پئے سو، ایندے وچ ٻہوں فیچر ہن پئے۔ ایویں ہک بندہ ایویں سیلفی بݨا سڳدے، ٹھیک ہے۔ تے اوندے کول علاوہ کلوز کر سڳدے، ٹھیک ہے۔ اے سسٹم ہن پئے، ٹھیک ہے۔ ایندے کول علاوہ انہاں ہک لائٹ بٹن ݙتا ہوئے چارجنگ، تے نال ہی اے بٹن ݙتا ہوئے لائٹ واسطے۔ بندہ رات وچ بݨا سڳدے لائٹ۔ لائٹ زیادہ وی تھیندی ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، بہت ہی پیارا ماحول بݨایا ہویا انہاں نے۔ تے گائز، ماشاءاللہ، میں انہاں نال ولاگ بݨینا، کجھ وی دوست پچھی پئن، بھائی جان، تیݙے ولاگ the view بڑا پیارا آندے۔ تے گائز، اے سیلفی سٹک لڳ ڳئی ماشاءاللہ، تے نال ٻہوں پیارا ویو آسی ماشاءاللہ۔ اے خرچہ تھیا پئے بھائی جان، تہاݙی محبت ہے، اوندے واسطے خرچہ تھیا پئے ولاگنگ وغیرہ واسطے انشاءاللہ۔ تے اے ݙیکھو گائز، اے مزے ہن پئے۔ تے گائز، دیہات دا ماحول وغیرہ تساں ݙٹھا ہوسی، ماشاءاللہ ٻہوں ہی پیارا ماحول ہے۔ تے نال سیلفی سٹک وی ݙٹھی ہوسی، ایندا اے فیچر ہن پئے، جتھاں مرضی کھڑا ݙو، ٹھیک ہے۔ تے نال اے اپ ڈاؤن we جتھاں مرضی، جتھاں دل ویو پیارا آندا پیا ہوئے، اتھاں ہی رکھ ݙتی، ٹھیک ہے۔ کافی اچی کریسوں، ماشاءاللہ ٻہوں ہی پیارا ویو آندا پیا، گائز ݙیہدے پئے سو۔ تے بیک کیمرے دا رزلٹ، ولاگنگ واسطے بیک کیمرہ بیسٹ ہے، ٹھیک ہے۔ بیک کیمرے the view ٻہوں پیارا آندا۔ تے نال ݙیہدے پئے سو درخت وغیرہ وی۔ تے گائز، ݙسیسو کیڑھی چیز دا درخت ہے۔ جیڑھے میرے شہری بھرا رہندے پئن تے آؤٹ آف کنٹری والے، او ݙسیسن کیڑھا درخت ہے۔ تے دیہاتاں والے کوں پتہ ہوسی ماشاءاللہ۔ تے ماشاءاللہ ٻہوں پیارا ماحول ہے۔ تے اللہ تعالیٰ کولوں کوئل وی دعا منگدی پئی، آواز سݨدے پئے سو۔ تے اللہ تعالیٰ کول دعا ہے ساݙی وی کہ بارش آ ونڄے، اللہ پاک موسم ٹھڈا کر ݙیوے۔ ماشاءاللہ آواز سݨو گائز، کتنی پیاری آواز۔ ماشاءاللہ اللہ تعالیٰ کول دعا ہے، اللہ تعالیٰ باران رحمت عطا فرماوے۔ پچھلے ولاگاں وچ اساں دعا کیتی ہے، جیڑھے جیڑھے دوست ݙیہدے پئن آمین ضرور آکھسن۔ تے انشاءاللہ تہاکوں آئندہ وی کل والا ولاگ ٻہوں انٹرسٹڈ تھیوݨ والا ہے۔ انشاءاللہ اگر بارش ہوئی تے انشاءاللہ ہوسی، اللہ تعالیٰ ضرور بارش ݙیسی۔ اللہ تعالیٰ کول دعا ہے کہ باران رحمت عطا کرے۔ اگر بارش ہوئی تے ولا ڄلسوں لیہ والی سائیڈ تے، تہاکوں وی آئی پی ماحول ݙکھیسوں، نال انجوائے کریسوں انشاءاللہ، تے نال اپݨی پوری ٹیم گھن ڄلسوں۔ تے سب دوستاں گزارش ہے، جیڑھے نیو ممبر آندے پئن سارے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ تہاکوں ماشاءاللہ ویڈیو ٻہوں اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی سارے چینل کوں لائک، شیئر، کمنٹ لازمی کریسو۔ شکریہ، سب دوستاں دا شکریہ۔